بسم الله الرحمن الرحيم، أهلا بكم. النهاردة موضوع جديد بعنوان succtioning through the endotracheal tube and nasotracheal succtioning. Introduction: The respiratory therapist must develop skills in three broad areas of airway care. First, be efficient in airway clearance techniques, including patient's natural or artificial airway. Second, be able to insert and maintain artificial airways. Third, be able to assist physicians in performing special procedures related to airway management. بمعنى ان دي اهم وظيفة ليكم كريسبيراتي ثيرابيست. اول حاجة نبقى professional in clearance of the airways and a patient natural airway or artificial airway. الوظيفة الثانية ان انتوا تبقوا professional في الانسيرشن and maintenance of artificial airway. نعرف راكب انبوبة حنجرية سواء oral intubation او nasal intubation او نعمل tracheostomy او نحط الرينجر ماسك، ايا كان الوسيله سواء سوبرا جلوتيك او سب جلوتيك ايرواي. الوظيفه الثالثه بي ايبل تو اسيست فيزيشنز ان بيرفورمينج سبيشال بروسيدجرز. في بعض التكنيكس اللي بيعملها الطبيب، لكن انتوا وظيفتكم ان انتوا تكونوا مساعدين، لكن مساعدين فاهمين وعارفين ايه اللي بيحصل بالظبط في البروسيدجر اللي بيعمله الطبيب المختص. Airway obstruction can be caused by retained secretions, foreign bodies, edema, tumors, or trauma. The retained secretions increase the airway resistance and the work of breathing and can cause hypoxemia, hypercapnia, atelectasis, and infection. The difficulty in clearing secretions may be due to the thickness or amount of the secretions، يعني كمية كبيرة جدا متكونة في الايرويز والعيان مش قادر يطلعها، أو كمية فيها increased thickness of the secretions أو كمية كبيرة من السكريشنز والعيان by his own effort cannot expel this amount of secretions. The ability of the patient is unable to generate an effective cuff. Succtioning. What is the meaning of succtioning? Succtioning is the application of negative pressure to the airways through a collecting tube, flexible catheter, or rigid tonsillar or Yankover suction tip. يعني هعمل شفط للايرويز، سكريشنز موجوده في الايرويز عن طريق كولكتنج تيوب، عن طريق اما استخدم فليكسبل كاستر طويله وفليكسبل مارينا، او ريجيد تونسيلر ينكور سكشن. الريجيد تونسيلر ينكور سكشن ده سكشن تيب نستخدمها عشان نعمل سكشننج للاوروفارينكس. ريموفال اوف فورين بوديز سكريشنز اور تيشو ماسز beyond the main stem bronchi requires bronchoscopy, which is performed by a physician. احنا وظيفتنا ان احنا نعمل suctioning للأبر إيروي او غاية التراكية، اما suctioning للمين bronchi and bronchioles ده بيبقى عن طريق البرونكوسكوبي سواء flexible bronchoscopy او rigid bronchoscopy، واللي بيعمل الكلام ده دكتور متخصص. Suction can be performed in either the upper airway oropharynx or the lower airway trachea and bronchi, main bronchi. The access to the airway, lower airway, is via عشان اوصل للور ايرويز. احنا قلنا قبل كده في الاناتومي ان الايرواي divided into upper airway and lower airway، والupper airway بيبدا من النوز والماوس والفارينx واللارينx، ينتهي عند اللارينx. تحت اللارينx التراكية والبرونكاي والبرونكيوز دول بنسميهم lower airway.
علشان اوصل للور اير واي اللي هي التراكيه والبرونكاي والبرونكيولز ليه طريقتين. لو العيان مركب ارتفيشال اير واي سواء اندوتراكيال تيوب او تراكيستوم تيوب هنستخدم فليكسيبل سكشن كاستر. يبقى انتروداكشن اوف ا فليكسيبل سكشن كاستر ثرو ذا ارتفيشال اير واي بنسميها اندوتراكيال سكشن او ثرو ذا نوز لو العيان بقى ما عندوش ارتفيشال اير واي العيان سبونتينيوسلي بريثنج لكن في ريتين سيكريشنز فبنعمل له ايه سكشنينج باي ا فليكسيبل سكشن كاستر ثرو ذا نوز بنسميها نيزوتراكيال سكشن. نبدا اولا اول حاجه في المحاضره طبعا ثلاثة اجزاء. الجزء الاول اندوتراكيال سكشن، الجزء الثاني نيزوتراكيال سكشنينج، والجزء الثالث سبيوتم سامبلينج. اولا الاندوتراكيال سكشنينج. The American Association for Respiratory Care has developed a clinical practice guidelines on endotracheal suctioning of mechanically ventilated patients with artificial airways. ايه الجايدلاينز دي؟ قالك ما تيجي تعمل suction لازم تتبع خطوات. الخطوة الأولى نعرف الـ indication of suctioning. نمرة 2 ايه الـ contraindications for suctioning. بعد كده الـ hazards and complications of suctioning. بعد كده assessment of need for suctioning, then assessment of outcome after suctioning, lastly monitoring during also pre, during and after suctioning. ايه الـ indications for endotracheal suctioning؟ اول حاجة need to maintain patency and the integrity of the artificial airway. لازم احافظ على ممر للهواء، الممر طبعا الهواء اللي هو الارتفيشال. احنا دلوقتي بنعمل اندوتراكيال سكشن في ثرو اندوتراكيال تيوب، عيان مركب اندوتراكيال تيوب او مركب تراكيستوم، فانا الهدف في السكشن ان انا ايه مينتيننج بيتنسي اند انتجريتي اوف ذا ارتفيشال airway، يفضل مفتوح على طول عشان يفضل ممر الهواء شغال والعيان يعرف يتنفس ونعرف نعمل له اكسجينيشن. الحاجة التانية الانديكيشن التاني for suctioning is the need to remove accumulated pulmonary secretions as evidenced by one of the following. انا لا شايف ان في secretions موجودة في الشست وعايزين نشفطها، طب هعرف ازاي ان في secretions؟ ايه الدلائل اللي تقول ان في secretions؟ اول حاجة sawtooth pattern on the flow volume loop on the monitor screen of the ventilator. شايف انا ان في الفلو فوليوم لوب بتاع الفنتليتور، العين طبعا على فنتليتور، فنلاقي في سو توس باترن، شكل اللوب الفلو فوليوم لوب مش ماشي ستريت او بشكل سليم، لا ده ماشي معرج عامل زي اسنان المنشار. Or the presence of coarse crackles over the trachea. سامع انا صوت كركره في التراكي. Both are strong indicators. يعني السوتوس باترن والكراكلز اللي في التراكية are strong indicators of retained pulmonary secretions. ايه الحاجة التانية اللي اعرف بيها ان في secretions؟ Increased peak inspiratory pressure on the volume control ventilation. Increased peak inspiratory pressure. لو انا العيان حطه على volume control mode الاقي في ايه البيك انسبيراتوري بريشر زاد. ليه؟ لان الايرواي باسجز بيكم اوبستراكتد اند نارو اند ذس انكريز ذا ايرواي بريشر. او لو العيان على بريشر كنترول مود هلاقي ايه؟ هلاقي ديكريزد تايدال فوليوم، يعني العيان في ريزيستنس للايرواي، فهتلاقي الفوليوم اللي احنا العيان بياخده بيقل لان الايروي بريشر بيزيد بسرعه. هنلاقي فيه كمان حاجه تاكد ان فيه سكريشنز محتاجه سكشنينج، لو حصل ديتيريوريشن اوف اوكسجين ساتوريشن اور بلاد جاز، ديتيريوريشن اوف بلاد جاز فاليوز، يعني الاكسجين ساتوريشن بيقل، الاكسجين تنشن بيقل، السي او 2 بيزيد، فدي كلها indications of accumulation of secretions.
او اشوف visible secretions in the airway، شايف secretions في الايه في الايرواي، يعني شايف التراكية قدامي فيها secretions بتطلع وتدخل مع الانسبيريشن والاكسبيريشن. او inability of patient to generate an effective cough، العيان عنده muscle weakness ومش قادر يكح. او acute respiratory distress، باين ان في acute respiratory distress والعيان بدأ يدخل في bronchospasm, irritability, hypoxia, hypercarbia، ده كله indication of accumulation of secretions. او suspected aspiration of gastric or upper airway secretions، انا العيان على feeding tube ولقينا في accumulation of the contents of the feeding tube in the pharynx، and this may tell us there is some sort of gastric aspiration of gastric contents، فلازم اشفط. تالت حاجة في الانديكيشنز، need to obtain a sputum specimen to roll out or identify pneumonia or other pulmonary infections or for sputum cytology، اخد عينة sputum clean طبعا، ناخدها علشان نحللها ونشوف في organisms، نشوف في tumors، يعني نعمل cytological examination. ايه الكونترا انديكيشن فور endotracheal suctioning؟ most contra indications are relative to the patient risk of developing adverse reactions or worsening clinical condition as a result of the procedure. يعني كلها ايه الكونترا انديكيشنز، كلها relative، مفيش absolute contra indication. once suctioning is indicated there is no absolute contraindication. في relative contraindication. relative contraindications. بنعمل balance، يعني طبعا suctioning is a stressful condition we may worsen the clinical condition of the patient. but if we don't suction the patient there also a risk of accumulation of secretion. so it's a benefit risk value، بنقارن بين الاثنين الوظائف الفايده والضرر اللي هيحصل من السكشن تكنيك. when indicated there is no absolute contraindication to endotracheal suctioning because the decision to withhold suctioning. ايه الهازاردز اند كومبليكيشنز اوف suctioning؟ أول حاجة decrease in dynamic lung compliance and functional residual capacity. ممكن يحصل atelectasis لأن إحنا بنشفط، هنشفط الهواء اللي في اللنجز، هيحصل collapse lung collapse atelectasis. ممكن يحصل hypoxia hypoxemia. ممكن يحصل tissue trauma to the trachea or bronchi. ممكن يحصل bronchoconstriction أو bronchospasm. ممكن يعمل increased microbial colonization of lower airway، ياخد الانفكشن من فوق ندخله جوه في اللور ايرويز. يحصل changes in the cerebral blood flow and increased intracranial pressure. ممكن يحصل hypertension hypotension cardiac arrhythmias. دي كلها hazards and complications may occur with suctioning. ال equipments وال procedure of suctioning. There are two techniques for endotracheal suctioning. ممكن تبقى open technique أو closed technique. ال open technique ده إزاي أعمل open suctioning. open suctioning يعني sterile technique. requires disconnecting the patient from the ventilator. بتتطلب إن إحنا نفصل العيان عن الفنتليتر ونحط في ال suction caster في ال endotracheal tube ونشفط ونطلع. دي اسمها open technique. في حاجة اسمها closed technique which uses a sterile closed inline suction catheter attached to the ventilator circuit so that the suction catheter can be advanced into the patient's endotracheal airway without disconnecting the patient from the ventilator. دي closed completely clean and closed technique. في sideway في ال tubing system of the ventilator متصل ب suctioning system inline suction caster attached to the ventilator circuit
عن طريقها بتدخل القسطره في الاندوتراكيال تيوب والفنتريتور شغال من غير ما نفصل العيان عن الفنتريتور، تدخل تشفط وتطلع، وهي طبعا كلين وكلوزد تكنيك، وهنشوف لها صوره بعد شويه. There are also two methods، في طريقتين تانيين برضو بنستعملهم during suctioning، في حاجة اسمها deep suctioning وحاجة اسمها shallow suctioning. The deep suctioning is when the caster is inserted until resistance is met and then withdrawn approximately 1 centimeter before applying suction. دخل القسطرة في الاندوتراكيال تيوب لغاية ما تعدي جوه في التراكية وتقف، خلاص القسطرة ما عادش داخلة. في الحالة ديت هطلع سنتي وابدا السكشنينج، ده اسمها ديب سكشن. في حاجة اسمها شالو سكشنينج which occur when the caster is advanced to a predetermined depth، يعني انا محدد مثلا الانبوبة طولها 30 سنتي جوه العيان، فبندخل القسطرة مسافة 30 سنتي بتوع الأنبوب والكونكتور بتاع الفنتيليتور مع الأنبوبة، ودي حوالي مسافة 2 سنتي 32 سنتي، فبندخل القسطرة 30 سنتي اللي هو لغاية آخر التب بتاعت الإندوتراكيال تيوب في التراكيب، which is usually the length of the airway اللي هو artificial airway plus the adapter of the ventilator. Using shallow suctioning rather than deep suctioning is recommended in infants and children. يفضل طبعا ان احنا نعمل shallow suctioning في الاطفال وفي الانفانتس، علشان طبعا اللانج فوليومز بتاعتهم صغيره والريزيرف بتاعهم صغير، فعشان ما نشفطش الهواء اللي جوه المين برونكاي او البرونكيوز ونعمل لانج كولابس. دي صوره مثلا للفليكسبل suctioning كاستر، ده الجزء اللي بيتوصل بـ suction tubing system، وبعدين ده فالف بنقفله ونفتحه by the finger sump، وبعدين القسطرة طويلة طبعا عشان تدخل through the endotracheal tube، فيها فتحتين في end tip أو end opening أو tip opening وفي side opening علشان ما يحصلش تروما للميوكوزا of the airway. طبعا فليكسبل اندوتراكيال الفليكسبل سكشن كاستر لها كلر كود وديفرنت سايزز حسب ما احنا هنحدد السايز اللي احنا عايزينه، يبدا من 6 فرنش 8 فرنش 10 فرنش لغايه ما نوصل ل 16 فرنش او اكتر. دي الفليكسبل سكشن كاستر. الكلوزد سكشن تكنيك ده الكونكشن اللي هيوصل للفنتليتور، وبعدين دي السكشن كاستر كلوز دايت وكلين محطوطه جوه كفر وبتدخل وتطلع ثرو ذا تيوبنج سيستم او الفنتليتور علشان نعمل سكشننج، ودي طبعا الجزء اللي بتوصل على السكشن تيوبنج سكشن سيستم ثرو ذا فاكيوم او الفول سكشن سيستم. دي صوره تانية برضو لل كلوز سكشن كاستر او تي بيز، وطبعا مكتوب عليها اهوت كل حاجه. ده الارتفيشال ايروي كونكتور ده اللي هيوصل على الاندوتراكيال تيوب، وبعدين في هنا بريسنج سيركوت كونكتور اللي هي بتاعه الفنتليتور، وبعدين يعني انا ده هيجي من الفنتليتور وبعدين يروح على التراكيه على الاندوتراكيال تيوب، ده ممر الهواء الطبيعي خالص، العيان بياخد نفسه عن طريق الممرات دي. بعدين عندنا ايزوليتنج فالف، الفالف ده يأيزوليت الكاستر from the breathing circuit، وبعدين عندنا الفلاشنج بايب دي قسطرة عشان نعمل فلاش، نحط أمبول مية ونضغط عليه ونشغل الشفط through the closed system علشان يشفط السلاين ده ويعمل كليننج للسكشن كاستر. وبعدين عندنا سايد واي اهوت انجكتنج ميديسين بلاج، لو أنا عايز أدي ميديسين ميديكال دراجز through the breathing system، وبعدين ده ال closed suction caster والبروتكتيف فيلم بتاعها، وبعدين suction controller عشان اقفل وافتح، ودي suction caster ودي دي الوصله اللي هتتوصل على suction tubing system اللي جاي من الوول suction connector.
ده يعني رسم مبسط للكلوز سكشن تكنيك. اندوتراكيال سكشن تكنيك في ستيبس لازم نتبعها واحنا بنعمل سكشننج للاير وي اندوتراكيال ثرو اندوتراكيال تيوب. اول ستيب اسيس ذا بيشنت فور انديكيشن، لازم نعمل اسيسمنت اوف ذا بيشنت فور انديكيشنز اوف سكشننج. واحنا قلنا الانديكيشنز ثلاث حاجات مهمين، اول حاجه مينتيننس اوف ذا بيتنس اوف ذا اير وي، نيد تو ريموف سيكريشنز اند فورين بوديز. نمره 3 ناخد عينه من السبيوتوم ونعمل سيتولوجي او نعمل بكتيريولوجيكال اكزامينشن. فاول حاجه هنعمل اسيسمنت اوف ذا بيشنت فور انديكيشنز اوف سكشننج. جنرالي A patient should never be suctioning according to a preset schedule. يعني ما ينفعش أحدد إن أنا لازم أشفط للعيان ده كل 6 ساعات أو كل 8 ساعات، ما ينفعش. ما فيش حاجة اسمها preset schedule for suction. لا، when indicated. وإحنا عرفنا الإنديكيشن اللي إحنا اللي تخلينا لازم نعمل suctioning. Also, very sick secretions may not move with airflow and may not create any adventitious sounds. The patient should be assessed for clinical indicators such as ronchi heard on auscultation which suggests the need for suction. لو انا سامع صوت crepitations، شايف secretions بتتحرك في الاندوتراكيال تيوب راحه جايه مع الريسبيريشن، او شايف ان في changes في البلاد جازز، هايبوكسيا، هايبركاربيا، كل دي indications for suctioning. Routine use of normal saline instillation may be associated with the following adverse events. يعني ما ينفعش ان انا استخدم روتين سالاين انستليشن، مش في كل مره اعمل سكشننج او اقوم حاطط ايه سالاين في الاندوتراكيال تيوب. ليه؟ له مشاكل. المشاكل ايه؟ اكسسيف كافينج هيخلي العيان يكح كتير، والكحه يدخل في برونكوس باسم وهايبوكسيا. نمره 2 ديكريز اوكسجين ساتوريشن، بيقلل الاوكسجين ساتوريشن لانه بيقلل الجاز اكستشينج، بيعمل برونكوس باسم، بيعمل dislodgement of the bacterial biofilm that colonizes the endotracheal tube into the lower airway. ياخد بكتيريا من الاندوتراكيال تيوب يحطها في اللور ايروي، يعمل نمونيا، ممكن يعمل pain و anxiety و dyspnea، ممكن يعمل tachycardia، increase the intracranial pressure. دي كلها hazards of using saline during suctioning. في التكنيك of the endotracheal suctioning step 2 a simple and check equipments. لازم اجهز الاكويبمنتس بتاعته. ايه الاكويبمنتس اللي احنا هنحتاجها؟ جنرالي احنا هنحتاج فاكيوم سورس، هنحتاج فاكيوم سورس كاليبريتد ادجستبل ريجوليتور منظم على الداد علشان يقول لي البريشر قد ايه، كولكتنج بوتل اند كونكتنج تيوبنج اللي هو الكاب اللي هنجمع فيه السكريشنز دي والتيوبنج بتاعته الوصلات بتاعته، ديسبوزابل جلافز جوانتيات ديسبوزابل، سترايل اوبن سكشن، استخدم بقى سترايل كاستر او كلين كلوز سكشن، سترايل اوبن سكشن، سترايل كاستر او في الاوبن سكشن او كلين في الكلوز سكشن، استخدم ديسبوزابل جلوفز ايزر سترايل اللي هم ديسبوزابل بنستخدمهم في حاله الاوبن سكشن او كلين اللي هي المعقمه الجوانتيات المعقمه نستخدمها في الكلوز سكشن عشان نمنع الانفكشن. استرايل سكشن كاستر، استخدم استرايل سكشن كاستر واسترايل ووتر اند كاب علشان الاوبن سكشن. جوجلز يعني اللي هي الحامي العينين، نظاره حاميه للعينين، ماسك face mask and other appropriate equipments for standard precautions. Oxygen source with a calibrated flow meter عشان the open suction أو ventilator في the closed suction. استخدم pulse oximeter عشان يقيس the oxygen saturation والheart rate. Manual resuscitation bag equipped with oxygen enrichment device for emergency backup use. Ambu bag معها source of oxygen. ستيثوسكوب سماعة عشان نسمع صوت البريسنج ساوندز اند سيكريشنز في الجست. اوبشنال اكويبمنتس، في بعض الاكويبمنتس بتبقى اوبشنال زي ايه؟ الكتروكارديوجرام، استرايل سبيوتوم تراب فور كلتشر سبيسمن، لو انا عايز اخد عينه اعمل لها كلتشر يبقى هحتاج استرايل سبيوتوم تراب،
suction pressure يبقى قد ايه. Should always be checked by occluding the end of the suction tubing before attaching the suction cast. لازم اتاكد ان الشفاط بتاعي شغال وفي suction. The suction pressure should be set at the lowest effective level. طبعا نظبط قوة السكشن وهي بتختلف طبعا من الانفانتس والتشيلدرن والادلتس وهنعرفها بعدين. برضو في الاندوتريكيال سكشن تكنيك احنا بنحدد النيجاتيف بريشر بتاعنا يبقى قد ايه، بنظبطه من الاول. يعني لو هو في اليونيتس بيبقى الرينج بتاعنا من 80 ل 100 مليمتر مركوري، ويبقى اقل من 150 في الادلتس during suction. Suction casters are available in various designs. لها اشكال مختلفة. واللينس بتاعها تقريبا 22 انش with different diameters and most of them with side ports to minimize mucosal damage. Too large a suction caster combined with negative pressure quickly evacuates lung volume and can cause atelectasis and hypoxemia. To avoid this problem, the diameter of the caster should be less than 50% of the internal diameter of the artificial airway in adults. يعني الديامتر بتاع القسطرة اللي هنشفط بيها endotracheal tube المفروض ما يكونش أكتر من 50% من الديامتر بتاع الendotracheal tube، علشان زي ما قلنا كل ما بتزود السكنس بتاعتها والنيجاتيف بريشر بتاعها بنفضل لانج أسرع فنعمل atelectasis and hypoxemia. لذلك نصغر حجم القسطرة علشان يبقى تقريبا نص الديامتر بتاع الاندوتراكيال تيوب عشان تدخل بسهولة وتطلع بسهولة، وفي نفس الوقت تسمح لما يعمل سكشن للهواء اللي جوه يبقى هواء من بره يدخل يعمل ريبليسمنت. In infants and small children the diameter of the suction caster should be less than 70% of the internal diameter of the artificial airway، اقل من 70% من الديامتر of the artificial airway. To estimate the proper size of suction catheter to use with a given tracheal tube, first multiply the tube's inner diameter by 2, then use the next smallest size catheter. يعني ايه؟ يعني انا عايز اعرف عيان مركب انبوبة حنجرية، عايز اعرف انا هشفط له بقسطرة الديامتر بتاعها كام؟ هنعرفها ازاي؟ هنشوف العيان محطوط فيه انبوبة حجمها قد ايه؟ نفرض مثلا المثال اللي قدامنا عيان مركب انبوبة 6 مليمتر ديامتر انترنال ديامتر، هعمل ايه؟ هضرب 6 في 2 هيبقى 12. طيب القسطره تبقى كام؟ هنطرح 2 من ال 12 يبقى 10، يبقى 10 فرنش. استخدم قسطره 10 فرنش في انبوبه مقاسها 6. عرفتها ازاي؟ ضربت 6 في 2 بقى 12، نقصنا 2 بقت 10 فرنش اللي هي القسطره اللي هنستخدمها في السكشن ثرو ذا endotracheal tube. المثال الثاني انبوبه 8 مليمتر انترنال ديامتر، واحد ادلت مركبين له انبوبه 8 مليمتر انترنال ديامتر. طب هنحسب القسطره اللي هنشفط بيها ازاي؟ هنضرب 8 في 2 ب 16، ننزل درجتين تبقى 14. هنستخدم قسطره فليكسيبل سكشن كاستر مقاسها 14 فرنش علشان اشفط من انبوبه حنجريه 8 مليمتر انترنال ديامتر. If secretions are extremely tenacious، لو السكريشنز ثيك ممكن نستخدم بقى ايه؟ استالسيستين او صوديوم بيكارب 2% علشان يدوب لي السكريشنز ديت، ودي بيكون احسن من النورمال صلاين. سيت سكشن بريشر تو في الادلتس بقى بنظبط السكشن بريشر على كام؟ في الادلتس ماينس 120 لماينس 150 في الادلتس، وبعدين في الاطفال ماينس 100 ل 120. في النيونيتس ماينس 80 ل 100، دي الارقام اللي احنا بنشفط بيها في الانفانتس وفي التشيلدرن وفي الادلتس. دي ممكن طبعا تيجي في الامتحان اسئله ام اس كيو او ريتن، سواء ازاي نحسب الديامتر اوف ذا سكشن كاستر او السكشن بريشر اللي بنستخدمه في الادلتس او في التشيلدرن او في الانفانتس. ايه الانديكيشنز فور يوز اوف كلوزد سكشننج تكنيك؟ يعني امتى استخدم السكشننج كلوزد سكشن تكنيك؟ لازم هستخدمها في عيان على ميكانيكال فنتليتر، يبقى ميكانيكالي فنتليتد بيشنتس، بس مش اي ميكانيكالي فنتليتد بيشنتس. Especially neonates and patients with the following criteria.
يبقى في عيانين بيبقوا على ميكانيكال فنتيليشن، ممكن نفصل الميكانيكال فنتيليتور ونشفط ونوصل تاني. لكن في مرضى وانفنتس فيهم كرايتيريا ما ينفعش افصلهم عن الميكانيكال فنتيليشن، وفي نفس الوقت عايز اشفط لهم فبستخدم لهم كلوزد سكشنينج تكنيك. ايه الكرايتيريا بتاعت العيانين دول؟ اول حاجه العيان على بيب اكتر من 10 سم ووتر، هاي بيب عشان يحافظ على الاكسجينيشن بتاعه، فما اقدرش افصله، يعني هو محتاج الهاي بيب ده علشان يمنتين الاكسجين. وانس فصلناه هيحصل لان كولابس. او المين ايروي بريشر اكتر من 20 سنتيمتر فولت، العيان عشان ياخد كميه التايدال فوليوم اللي هو محتاجه محتاج هاي انسبيراتوري ايروي بريشر اكتر من 20 سنتيمتر فولت، او انسبيراتوري تايم اكتر من 1.5 سكند، او الاف اي او 2 اوكسجين 60% اكتر من 60% محتاج انسبيرد اوكسجين كونسنتريشن اكتر من 60%، او العيان محتاج يتشفط له frequent suctioning more than 6 times per day، وده ما ينفعش افصله، او عيان hemodynamically unstable associated with the ventilator disconnection، يعني يحصل tachycardia hypotension مع separation from the ventilator، او respiratory infections requiring airborne or droplet precautions، عيان عنده respiratory infections زي انفلونزا او كورونا او غيره، الحاجات اللي بيحصل بيها دروبلت انفكشن، فده المفروض ان احنا نشفط له ثرو كلوزد سكشن سيستم. انهيلد ايجنتس ذات كانوت بي انتربتد باي فنتليتور ديسكونكشن، بياخد ادويه عشان تفتح الالفيولاي والاير ويز بتاعته زي النيتريك اوكسايد او الهيليوم اوكسجين ميكسشر، فما ينفعش نفصله عن الميكانيكال فنتليشن، لكن ممكن نشفط بيه الكلوزد سكشن تكنيك. ستيب 3 هايبر اوكسجينيت بيشنت، احنا عرفنا ايه الانديكيشنز، عرفنا الايكويبمنت والاسمبلي اوف ذا ايكويبمنتس، وعرفنا ايه الهازرز بتاعه الصلاين، وازاي نعمل سكشننج، وازاي نحسب القسطره بتاعه السكشن فليكسبل سكشن كاستر، وقلنا ايه امتى نستخدم الكلوز سكشن تكنيك. ستيب 3 hyper oxygenate the patient. Before suctioning, delivery of 100% oxygen for 30 to 60 seconds to pediatric and adult patient is suggested, especially to patients who are at risk for hypoxemia. عيان اللي عنده risk انه يبقى hypoxemic during separation from mechanical ventilation لازم على الاقل من نص دقيقة لدقيقة نعمل له pre oxygenation ب 100% oxygen through the mechanical ventilator. Step 4, insert the catheter. To prevent tracheal mucosal trauma, especially in infants, the shallow suction method should be used, advancing the catheter just to the end of the artificial airway as recommended in the American Association for Respiratory Care Guidelines. خلاص، في الأطفال أو الانفنتس بنستخدم الشالو ساكشن تكنيك. وبندخل القسطرة في الاندوتراكيال تيوب والساكشن بتاعنا مقفول، او القسطرة مقفولة عشان ما نشفطش هوا كتير واحنا داخلين. ستيب 5 ابلاي ساكشن اند كلير ذا كاسيتر، كلير ذا كاسيتر. يبقى احنا دخلنا الكاسيتر والساكشن واقف مش شغال لغاية ما نوصل لاخر الاندوتراكيال تيوب، او نعمل ديب ساكشننج نوصل لغايه ما القسطره التيب بتاعتها توقف وبعدين نطلع 1 سم. ستيب 5 ابلاي ساكشن، نفتح السكشن. ساكشن از ابلايد وايل ويذدرون ذا كاستر، افتح السكشن واطلع بالايه بالقسطره في نفس الوقت، وانا طالع بشفط وانا خارج مش بشفط وانا داخل. توتال ساكشن تايم شود بي كيبت تو ليس ذان 15 سكندز، خلال 15 ثانيه ادخل واطلع ببطء عشان اشفط وانا خارج. After removing the catheter, it should be cleared using the sterile cup filled with sterile water or saline. بطلع بالقسطرة وأحطها في الكب اللي أنا مجهزة بالسترايل سلاين عشان أشفط وأعمل cleaning للسكشن كاستر. The closed suction caster has an adapter for saline vials to be placed in line with the device. زي ما قلنا وشوفنا في الصورة بتاعت الكلوز suction caster إن في سايد واي نوصل عليه الصلاين فايلز ونعمل كومبريشن للصلاين فايلز علشان بوش الصلاين في الكلوز سيستم يعمل سكشننج وكليننج للسكشن كاستر.
The catheter is cleared by squeezing the saline vial and applying suction at the same time. Caution must be used to ensure saline is being drawn into the catheter and not down the airway. If any untoward response occurs during suctioning, the catheter should be immediately removed and the patient should be oxygenated. Once وانا بعمل suctioning سواء open suction او closed suction, shallow suction او deep suction, او حصل اي deterioration او اي problem للعيان, tachycardia, bronchospasm, hypoxia, agitation, اي حاجة من الحاجات دي, لازم اطلع بسرعة بالكاثيتر واوصل العيان على الميكانيكال فنتيليشن واديله اكسجين. ستيب 6, بعد ما شفطت وطلعت بالقسطرة re-oxygenate the patient, وصل العيان على ميكانيكال فنتيليشن واديله 100% اكسجين لمدة قد ايه؟ لمدة دقيقة. The patient should be hyper-oxygenated by the same method used in step 3 for at least 1 minute. Routine hyperventilation is not recommended. مش لازم اعمل hyperventilation, just احنا عايزين نعمل oxygenation بالطريقة الفوليوم عادي بتاع العين. Lung recruitment maneuvers may be used. ممكن اعمل lung recruitment علشان افتح الالفولاي واحسن الoxygenation بتاع العين. Step 7, monitor the patient and assess the outcomes. خلاص العيان شفطنا وحطينا العيان على اكسجين, دلوقتي في المرحله بتاعت الايه, نعمل مونيتورنج وناسس الاوت كوم بتاع السكشن. يعني هنعيد نشوف الستيب 3 ثرو 7 ار ريبيتد از نيدد انتل امبروفمنت از سين اور ان ادفيرس ريسبونس از اوبزرفد. اني نيسيسري كوركتيف ستيبس شود بي تيك. يعني هنعمل ايه؟ مونيتورنج, نشوف الاكسجين ساتوريشن, نشوف الريسبيراتوري ريت, نشوف الهارت ريت والبلاد بريشر والاكسجينيشن, ونسمع الشيست في سكريشنز ولا لا. ده كله مونيتورنج عشان ناسس الاوت كام افتر سكشن. محتاجين نعمل سكشن ولا لا, احتاجنا نعمل سكشن نتبع الخطوات تاني من 3 ل 7 نكررها لغايه ما نوصل للاوت كام اللي احنا عايزينه ونحسن الساتوريشن ونشيل السكريشنز اللي موجوده عند العين. ازاي نقلل الكومبليكيشنز والادفيرز ريسبونسز اللي بتحصل مع السكشن؟ ممكن يحصل هايبوكسيميا. بيحصل هايبوكسيميا. طب هنقللها ازاي؟ بالبري اوكسجينيشن. البري اوكسجينيشن ده يفضل ان هو يتعمل طبعا عن طريق الفنتيليتور, وما نفصلش العيان عن الفنتيليتور, ولذلك يفضل كلوز سكشن على الاوبن سكشن. طيب لو مضطر ان انا افصل او هعمل open suction technique, يبقى اعمل pre-oxygenation by the ventilator, it's better than manual ventilation. ممكن يحصل ايه كان يعني cardiac arrhythmias which occur mainly as a result of hypoxemia. mechanical stimulation of the airway also can cause this arrhythmias. ممكن يحصل vagal stimulation which can cause transient bradycardia او asystole. ممكن يحصل tachycardia which may result from the patient agitation and hypoxemia. Respiratory therapist should immediately stop suctioning once حصل tachycardia أو vagal stimulation أو cardiac arrhythmia أو hypoxemia. لازم stop suctioning. Administer oxygen to the patient. Provide ventilation as needed and notify the nurse and the physician. ممكن يحصل hypotension during suctioning which may be due to cardiac arrhythmias or severe coughing episodes that decrease the venous return. ممكن يحصل hypertension may be caused by hypoxemia or increased sympathetic tone secondary to stress and anxiety, pain or changes in hemodynamics. ممكن يحصل atelectasis which can be caused by removal of too much air from the lungs as a short suction of much air from the lungs in a short time. This complication can be avoided by أقلل الريسك of atelectasis بإيه؟ أول حاجة limiting the amount of negative pressure. إحنا عارفين إن إحنا نتحكم في negative pressure, the force of negative pressure. يبقى أعمل لها إيه؟ أقلل negative pressure. نمرة واحد. نمرة اتنين, keeping the duration of suctioning as short as possible. أقلل فترة السكشن. يعني أنا المينيمم بتاعنا 15 سكند. ما طولش أكتر من كده, أو الماكسيمم ما يزيدش عن 15 سكند وأنا بشفط وأنا خارج. فممكن أقلل شوية لو بيحصل هايبوكسي. Using the appropriate size suction catheter, القسطرة المناسبة للأنبوبة المناسبة. Avoiding disconnection from the ventilator,
لو العيان هاي ريسك يحصل فيه هايبوكسيا او كولابس اتليكتسز يبقى ما نفصلش عن الفنتريتور وما نفصلش البيب علشان يخلي الالفولاي دايما مفتوح. ممكن يحصل ميوكوزال تروما which can occur when the catheter comes in contact with the wall of the airway during suction. ممكن يحصل increase in the intracranial pressure which is reported during suctioning, and these changes are transient with values normally returning to the baseline within 1 minute. يبقى كل المشاكل دي ممكن تحصل لكن بتنزل تاني للطبيعي خلال دقيقة بعد السكشن. Also steps should be taken to minimize bacterial colonization of the lower airway, early risk of infection of the lower airway. فأستخدم sterile technique and care must be taken when manually ventilating the patient not to contaminate the airway. Also sterile normal saline shouldn't be installed routinely into the artificial airway before suction. كده خلصنا الجزء الأول من المحاضرة وهو الاندوتراكيال تيوب سكشن. هنيجي لحاجة تانية وحاجة مهمة جدا وظريفة جدا في السكشن وهو نيزوتراكيال سكشن. زي ما قلنا في أول محاضرة نيزوتراكيال سكشنينج ده بنعمله في عيان ما فيهوش ارتفيشال ايروي. هو العيان هنشفط عن طريق النورمال ايرويز وطبعا هيبقى احسن حاجه ثرو زينيزا باسجز ثرو زينيزا فارينجال ايرواي نوت اورو فارينجال ايرواي لانه مش هيتحمل ويدخل في جد ريفلكس. فالعيان الكونشس اللي فيه سكريشنز وما فيهوش ارتفيشال ايرواي وعايزين نشفط له هنشفط له عن طريق النيزو تريكيال سكشنينج. ايه الستبس بقى وايه التكنيك اللي هنستخدمه علشان نعمل نيزو تريكيال سكشن؟ Nasotracheal suctioning is indicated for patients who have retained secretions, free secretions, but not have an artificial tracheal airway. عنده secretion وصاحي ما فيهوش ايه؟ ما فيهوش artificial endotracheal airway. طيب عندنا clinical practice guidelines عملتها الامريكان Association for Respiratory Care وده برضو نفس الجايدلاينز اللي احنا قلناها في الاندوتراكيال تيوب suctioning. وليها ستيبس. الستيبس دي بتقول هنشوف الانديكيشنز والكونترا انديكيشنز والهازاردز والكومبليكيشنز ونعمل اسسمنت اوف ذا نيد واسسمنت اوف ذا اوت كوم اند مونيتورنج اوف ذا بيشنت بري ديورينج اند افتر سكشن. ايه الانديكيشن فور نيزوتراكيال سكشنينج؟ نيد تو مينتين ا بيتنت ايرواي زي ما قلنا في الاندوتراكيال سكشن. وبعدين need to remove saliva, pulmonary secretions, blood, vomitus, or foreign material from the trachea in the presence of inability to clear secretions when audible or visible evidence of secretions in the large or central airways that persist despite patient's best cough effort. كل secretions موجودة بس والعيان بيكح مش يعني بيكح بالبست effort بتاعه لكن مش قادر يطلع السكريشنز دي. واحنا سامعين سكريشنز موجوده visible and audible secretions موجوده في large والcentral airways لكن العيان بيكح باقصى قوه عنده مش قادر يطلعها. طب هنعرف ازاي؟ هنعرف ان في visible secretions هنشوف في secretions عمال يطلع secretions بس مش قادر يطلع كل حاجه عنده. chest auscultation of course gurgling breath sounds bronchi or diminished breath sounds. اسمع بالسماعه على الشست سامع في crepitations ورونكاي لكن وفي gurgling والعيان breath sounds قلت بسبب السكريشنز اللي موجوده مش سامع inspiration ولا expiration. ففي الحاله دي العيان ده محتاج يتعمل له suction. feeling of secretions in the chest increased tactile frimitus حاسس crepitations بتاعت السكريشنز الموجوده في الشست. suspected aspiration of gastric or upper airway secretions متوقع ان يكون في حصل aspiration. clinically apparent increased work of breathing شايف ان العيان بقى distressed وبقى في increase of in the work of breathing. في deterioration of the arterial blood gases values suggesting hypoxemia or hypercarbia. بالاي بي جي لقينا فيه hypoxia ولقينا فيه hypercarbia. في acidosis respiratory acidosis. في نعمل chest x-ray هنلاقي evidence of retained secretions resulting in atelectasis or colonization او consolidation. وبعدين العيان بقى restless
irritable وبيتحرك كتير و agitated. الانديكيشن التالت للنيزوتريكال ساكشننج في عيان صاحي من غير ارتفيشال اير واي اوبتين اسبيوتم سامبل فور مايكروبيولوجيكال او سايتولوجيك اناليس. ايه الكونترا انديكيشنز؟ ليستد كونترا انديكيشنز ار ريلاتيف انليس نوتد تو بي ابسولوت. يبقى كل الكونترا انديكيشن فور نيزوتريكال ساكشننج ريلاتيف ما عدا حاجات بسيطه جدا اللي ممكن تبقى ابسولوت كونترا انديكيشن. ايه الكونترا انديكيشنز للنيزوتريكال ساكشن؟ اوكلودد نيزل باسجز، لو النوز مقفوله مش هينفع اعمل ساكشن. نيزل بليدنج، لو في بليدنج مش هينفع اعمل ساكشن، هزود البليدنج. لو في ايبيجلوتايتس اور كروب، العيان عنده سترايدر وفي انفلاميشن في الايبيجلوتس، فده هيعمل ايروي اوبستراكشن لارينجو سبازم وهيعمل ترانسميشن اوف انفكشن، فده ابسولوت كونترا انديكيشن. ما ينفعش يكون في ايبيجلوتايتس او كروب واعمل سكشن، هعمل ترانسميشن اوف انفكشن. اكيوت هيد فيشيال اور نيك سيرجري او انجري كوكليبسي اور بليدنج ديس اوردرز لارينجو سبازم ريتابل اير واي ابر ريسبيراتوري تراكت انفكشن تريكيال سيرجري جاستريك سيرجري ويز هاي انستموزس مايوكارديال انفاركشن برونكوسبازم. دي كلها ريلاتيف كونتر انديكيشنز فور نيزوتريكيال سكشن. ايه الهازاردز والكومبليكيشنز بتاعت النيزوتريكيال سكشن؟ ميكانيكال تروما، دي الميوكوزا بتاعت النوز او الفارينكس او اللارينكس او التراكي. لاسيريشن اوف نيزل تيربنس، ممكن اعور التيربنس بتاعت النوز. بيرفوريشن اوف ذا فارينكس، نيزل اريتيشن اور بليدنج تراكيايتس ميوكوزا الهيموريج اديما اوف ذا يوفيا هايبوكسيا هايبوكسيميا كاردياك اريزمياز اور اريست براديكارديا كريست بلاد بريشر هايبوتنشن ريسبيراتوري اريست انكنترولد كافينج جاجينج اور فوميتنج لارينجو سبازم برونكو كونستريكشن برونكو سبازم نوموثوراكس ديسكمفورت اند بين نوزوكوميال انفيكشن اتيليكتسيز ميس دايركشن اوف ذا كاسيتر. تروح بدل ما تروح على اللارينكس تروح على الاسوفيجس. انكريزد انتراكرينيال بريشر انترافنتريكولار هيموريج داخل نزيف داخل المخ exacerbation of cerebral edema يزيد السيريبرال إديما اللي هو عنده سيريبرال إديما. دي كلها مضاعفات للنيزوتريكيال ساكشن. assessment of the need، لازم افحص العين الاول واشوفه هو فعلا محتاج يتعمل له نيزوتريكيال ساكشن ولا لا. personnel should perform a baseline assessment for indication of respiratory distress and need for suctioning as recognized by the above listed presenting indications. The assessment should include but not be limited to the following. يبقى أعمل assessment through the auscultation of the chest، أسمع الشيست عشان أشوف إذا كان فيه مسموع secretions crepitations أو bronchi. Monitoring of the heart rate، شوف في tachycardia ولا bradycardia، hypertension ولا hypotension، arrhythmia ولا لأ. Assessment of respiratory rate، tachypnea ولا لأ. Assessment of cardiac rhythm، assessment of oxygen saturation في hypoxia ولا لا. assessment of skin color and perfusion، assessment of effectiveness of cough قادر يكح secretions ولا لا. prepare the patient for the procedure by providing an appropriate explanation along with adequate sedation and pain relief is needed. دلوقتي العيان ده احنا عملنا له assessment لقيناه محتاج يتعمل له suctioning nasotracheal suctioning على الصاحي من غير artificial airway، فلازم نشرح له التكنيك كويس جدا ونقول له هيحصل ايه والاسطر هتدخل ازاي والغرض ايه وايه اهميه ان احنا لازم نشفط علشان النفس وعلشان القلب وعلشان الصدر، ولازم نديله مهدئ خفيف جدا ونديله حاجه مسكنه للالم علشان ما يحسش بالم اثناء تدخيل الكاستر او طلوع. assessment of the outcome، assess the patient after suction for the following. بعد ما خلص السكشن نعمل reassessment للعيان ونشوف هل في improved presence، حصل removal of secretions، improved blood gas data or pulse oximetry، decreased work of breathing، decreased respiratory rate or dyspnea، improved hemodynamics، heart rate وال blood pressure كله ظبط ولا لسه محتاج نعمل resuctioning. monitoring the following should be monitored before، لازم اعمل monitoring للحاجات ديت واتابعها كويس جدا before during and after the procedure. breath sounds، نسمع breath sounds قبل وبعد وأثناء السكشنين. skin color، breathing pattern and rate، البلس ريت والديسريزميا والإي سي جي if available، color consistency والvolume of secretions، شوف السبيوتوم اللي طالع ده لونه ايه، شكله ايه، الكونسيستنس هو soft ولا thick،
الفوليوم بتاعه كميته كبيره ولا صغيره, presence of bleeding or evidence of physical trauma, subjective response including pain, oxygenation pulse oximeter, intracranial pressure if equipment is available, arterial blood pressure if available, laryngeal spasm بالسماعه. كل الحاجات دي نعمل لها assessment ونعمل لها continuous monitoring. Equipments and procedures of the nasotracheal suctioning. The equipment and procedure for nasotracheal suctioning are similar to the equipment and procedure for endotracheal suction. Only the key differences are highlighted here. In addition to اولا يعني ايه الايكويبمنت, نفكر بعض. قلنا في فاكيوم اباريتس وتيوبنج سيستم واكسجين سورس وامبو باج و جلافز و جوجلز فور ذا ايز و الكاب اوف سترايل سلاين, كل الحاجات ديت واكسجين سورس طبعا. فكل الحاجات دي لازم تبقى معده وجاهزه, لكن احنا هنا عندنا حاجه تانية هنضيفها during nasotracheal suction. In addition to sterile water soluble lubricating gel, لازم يبقى معايا water soluble lubricating gel is needed to aid catheter passing through the nose, عشان نعمل lubrication للكاثيتر تدخل بسلاسه وبسهوله through the nose. Use of nasopharyngeal airway should be considered to help reduce mucosal trauma in the nose of the patient who require repeated long term nasotracheal suctioning. تحط nasopharyngeal airway عشان يسهل دخول اثر السكشن في العيانين اللي هيحتاجوا repeated suctioning. The key aspect of the nasotracheal suctioning procedure is catheter insertion. أهم حاجة في nasotracheal suctioning إن أنا أعمل directioning للsuction catheter إنها تدخل من النوز للنزوفارينكس لللارينكس والتراكي. دي أهم step. After lubricating the catheter, بعد ما أعمل lubrication للcatheter, the respiratory therapist inserts it gently through the nostril من خلال فتحة النوز, directed it towards the septum and the floor of the nasal cavity. كأنك بتعمل endotracheal nasal intubation. Nasal intubation بنحطها vertical على ال inlet of the nose وعلى ال floor of the nose without applying negative pressure. طبعا قافلين السكشن والقسطرة lubricated, وبتدخل كأننا بنعمل بنحط nasopharyngeal airway او بنحط endotracheal tube, nasal endotracheal tube. The catheter is gently twisted as in any resistance in the nose is felt. لو حصل في اي resistance بن ايه بنبرمها, twisted برمها, نبرمها يمين وشمال لغاية ما تعدي. If twisting doesn't help the catheter is withdrawn, لو مش عدت نسحبها and inserted through the other nostril, نحطها في الفتحة التانية بتاعت النوز. As the catheter enters the lower pharynx, أول ما توصل للpharynx, the patient should assume a sniffing position. فاكرين الـ sniffing position؟ لو بتصحى من النوم الصبح تفتح الشباك وتشم الهواء الجميل الصبح وتقوم عامل ازاي؟ فاكرين؟ فبيعمل ايه الـ sniffing position؟ ان هو بيعمل flexion of the nose, of the neck, flexion of the neck and extension of the head. يقوم جايب الاكسس اوف ذا لارينكس اجينست الاكسس اوف ذا فارينكس, ويخلي القسطره تعدي بسهوله من الفارينكس لللارينكس. This position aligns the opening of the larynx with the lower pharynx, making catheter passage through the larynx more likely. The catheter is continually advanced, دككها continuously until the patient coughs or a resistance is felt. يا اما حصل ريزيستنس او العيان بدا يكح, معنى كده ان احنا فين في التراكيه. بعد كده بنشغل السكشن ونبدا نشفط ونطلع خلال 15 ثانيه. مينيمايزنج كومبليكيشنز اند ادفيرس ريسبونسز, برضو النيزوتراكيال سكشنينج له ادفيرس افكتس اند هازارز, فلازم نقللها. نقللها ازاي؟ ادفانسنج ذا كاثيتر into the oropharynx or esophagus may cause gagging or regurgitation. الأسطرة وهي داخلة ممكن تاخد false pathway, يا إما تروح على الأسوفيجس أو تروح على الإيه؟ على الماوس, على الأوروفارينكس, تعمل إيه؟ gagging reflex, تعمل irritation و vomiting. The right respiratory therapist must always be ready to reposition the patient and suction the oropharynx if this occurs. ممكن يحصل airway trauma
buzz as the catheter is passed through the upper airway. Trauma can range from simple mucosal bleeding to lacerations of the nasal turbinates and pharyngeal perforation. To minimize airway trauma, excessive force should be avoided when advancing the catheter. عشان أقلل التروما لازم أبقى أشتغل gently وأبقى حكيم وحليم وهادي وما أعملش أي excessive force عنف يعمل تروما للإيرواي. Lubrication of the catheter also eases its passage. Also placement of a nasopharyngeal airway can help minimize nasal trauma when repeated access is needed. يبقى ما أكونش عنيف، أستخدم lubricant، استخدم نيزوفارينجال ايروي. التلات حاجات دول هيقللوا الايروي تروما. يبقى تاني، ما اكونش عنيف، استخدم لوبريكانت، استخدم نيزوفارينجال ايروي. كل التلاته دول هيقللوا لي الريسك اوف ايروي تروما. كونتامينيشن اوف ذا لانج وذ بكتيريا فروم ذا ابر ايروي از انذر كومبليكيشن اوف نيزوتراكيال سكشن. ممكن يحصل كونتامينيشن ان الاسطره تنقل الانفكشن من الابر ايروي للور ايروي. Immunosuppressed patients are likely to develop more serious complications. عيان immunosuppressed عنده autoimmune disease او بياخد corticosteroids immunosuppression، ده عنده ريسك عالي جدا انه يحصل له contamination و infection، فلازم نستخدم sterile techniques. The presence of the catheter in the lower airway may stimulate normal protective mechanisms resulting in coughing, laryngospasm or bronchospasm. عشان كده نتخلق بسرعة، ندخل بالقسطره ونشفط واحنا خارجين بسرعه علشان ما ندخلش في الكومبليكيشنز بتاعه الفرونت بادي اللي موجود في التراكيه في عيان صحي. خلصنا الجزء الثاني من المحاضره، نيزو تراكيال سكشنج، ونبدا الان في الجزء الاخير وهو حاجه بسيطه وسهله وان شاء الله ننتهي من المحاضره بتاعتنا. الجزء الثالث بعنوان سبيوتم سامبلينج، ازاي اخد عينه من السبيوتم المخاط اللي احنا شفطناه، عايزين ناخد منه عينه عشان نعمل مزرعه. Sputum samples are often collected to identify organisms infecting the airway، عشان اشوف في اورجانيزم ولا في ميكروب موجود في الايروي ولا لا. To obtain the samples the suction procedures described previously should be followed. التكنيكس اللي احنا استخدمناها سواء endotracheal suctioning او nasotracheal suctioning نفس التكنيك بنستخدمه. زائد in addition to the usual equipment، الاكويبمنتس اللي احنا جهزناها في كل مره، a sterile specimen container is needed. المره دي هجيب ايه؟ sterile specimen container، ده كاب فيها تيوبنج علشان احطها على السكشن سيستم، الجزء الميوكس اللي هيتشفط يدخل في الايه؟ sterile specimen container. This device consists of a plastic tube or a cup with flexible tubing on one end to attached to the suction catheter. The other outlet is a stiff plastic nozzle له فتحة متوصل عليها flexible tubing عشان تتوصل على الأسطرة بتاعة السكشن، وله فتحة تانية في الغطاء بتاعه تتوصل على السكشن tubing from the wall vacuum unit. والفتحة التانية اللي هي النوزل ديت، الفتحة اللي على النوزل بتاعته small nozzle stiff plastic nozzle على الغطاء بتاعه بتتوصل على التيوبنج سيستم اللي جاي من الفاكيوم ابريتس. It's important to maintain sterile technique when touching the connection points on the tray. يعني لازم نبقى ايه؟ معقمين. هو جاي متعقم اصلا، فاحنا نحافظ على التعقيم بتاعه وما نلمسوش بحاجه مش معقم. If a closed suction system is being used, a new catheter should be placed just before suctioning the patient for the sample. لو انا بستخدم كلوز سكشن تكنيك يبقى لازم نغير الايه؟ الاسطره الكاستر بتاعه الكلوز سكشن سيستم عشان ما تبقاش كونتامينيتد بحاجه قديمه من السكشن القديم. When an adequate sample is obtained، لما اجمع الكميه اللي انا عايزها، the container is removed from the suction catheter and suction tube. بفصل الكونتينر من الاسطره بتاعه الشفط ومن السكشن تيوبنج سيستم. The flexible tubing on the container is attached to the open nozzle. الفتح الأنبوبة أو الوصلة الأنبوبة الفلكسبل اللي على السكشن سايد نحطها على الناحية اللي كانت متوصلة بالسكشن تيوبنج سيستم، وكده الكونتينر بقى مقفول على نفسه وكلين. This creates a closed container. The container and process should be labeled. تتكتب عليها طبعا اسم المريض والتاريخ وطبعا الاي دي بتاعه والمستشفى علشان يروح يتحلل
to according to the hospital or facility policy. The suction procedure is completed as previously described. بعد كده نشفط التشفيط العادي اللي احنا قلناه في الجزء الاول والجزء الثاني من المحاضره. دي صوره للسترايل كونتينر او الكلين كونتينر اللي هناخد فيه عينه السبيوتوم. في وصله attached to the suction جاي بخرطوم اهو فليكسبل هيتوصل على قسطره الشفط، وفي فتحه ثانيه اهي بتوصل على الخراطيم بتاعه السكشن اللي جاي من الحيط او جهاز السكشن. بكده انتهينا من المحاضره بتاعتنا بتاعت السكشن، وهيليها الفيديو بتاع السكشن اللي احنا عملناه في المعمل. شكرا.